السلام عليكم، مرحبا بكم في قناتي أم ميرال. جيتكم بتكست خلاف نترجمه إن شاء الله ويفيدكم تستفيدوا. تابعونا ولكن لا تنسونا بالاشتراك والجيم لايك. علقوا أي واحد عنده استفسار سؤال مرحبا بكم إن شاء الله. وماذا بينا هاد اللغة راح تفهموها وتتعلموا، تعود عندكم ثروة لغوية بإذن الله. نبداو على بركة الله. واش يقول لك هنا؟ pendant les vacances، في العطلة، أثناء العطلة. pendant les vacances يعني أثناء العطلة. pendant les vacances voilà, je me trouvais chez un ami médecin. je me trouvais وجدت روحي عنده، يعني رحت عنده. chez un médecin رحت عند صديقي، ذهبت عند صديقي طبيب، يعني في هذه العطلة. واش يقول لك؟ âgé de 40 ans، عمره 40 سنة. au cours d'une conversation، au cours d'une conversation، au cours يعني أثناء، عند، في هاد الحوار دون كونفرساسيون، الحوار اللي دار بين طبيب وبين لامي. واش كاين؟ قالك جوليدي عندي جاتني فكرة. فوالا واش هي؟ de lui demander أطلب. de lui demander أطلب منه. lui هذه ترجع على الطبيب. donc de lui demander quel médicament il prenait. voilà هنايا quel médicament، ما هي الأدوية؟ il prenait، prendre le verbe prendre، لياخذهم. شو هي الأدوية اللي ياخذهم pour rester jeune et dynamique، باه يبقى jeune شاب et dynamique يعني نشيط حركي. dynamique حركي. voilà. واش يقول لك هنا؟ il se mit à rire. le verbe rire يضحك، donc il se mit à rire، ضحك مني. voilà. alors que j'attendais une réponse sérieuse. إذن j'attendais، انتظرت إجابة جدية sérieuse. quand il eut fini، لما، أثناء، عندما انتهى مثلا من الضحك de rire. voilà واش صرا؟ واش قالوا excuse-moi، اعذرني. cher ami، صديقي، اعذرني صديقي. ta question سؤالك était inattendue. me dit-il ta question était inattendue، يعني سؤالك était inattendu غير متوقع، غير منتظر، ما انتظرتش هذا السؤال منك يعني. ولا واش قالوا je ne te cacherai rien. cacher le verbe cacher يخفي، ونقولوا je ne te cacherai، لا أخفي عليك. هذه ترجع على ليك، عليك. rien شيء، لا شيء. واش قالوا les médicaments الأدوية je les prescris، التي أو أصفها، au malade، للمرضى، أصفها للمرضى. هذه ميديكامون نكتبها للمرضى، نوصفها للمرضى. mais moi je ne prends jamais، يعني ما ناخذهمش ولا مرة. prendre le verbe prendre يأخذ. je
je n'en prends هنا نفي تام للأدوية الذي يأخذها ما يأخذهاش jamais. واش قالوا هنا apprends que le moyen apprend يعني أنايا نأخذ apprends que le moyen ناخذ غير الوسيلة اللي هي le plus efficace. واش هي الوسيلة le plus efficace؟ فعالة أكثر فعالية. et la pratique والعمل هنا quotidien du sport يعني الرياضة quotidien du sport الرياضة اليومية. داكور هاو فضينا منا على بركة الله. فضينا من هاد لو تكست. نروحو نشوفو لكم تكست خلاف صغير يزينا الوقت فيه. طونتي نجيو مثلا هنا الجمل، بعض الجمل نحاولوا نترجموهم. عندنا 4 جمل. نبداو بالاولى مثلا هنا تو سي باجاج كل هذه الامتعه. سي هي تاع الاشاره، سي هذه. بالجمع سي اس على الاخر. باجاج هذه الامتعه، باسكو باجاج راهي بلوريال. فوالا sont à moi يعني تاعي، ملكي، كلها لي. نروحوا لجملة أخرى. le président اللي هو الرئيس. lui-même يعني بنفسه a inauguré دشنا نحطوها في الباسي كومبوزي نقولوا a inauguré. واش يدشن؟ l'usine المصنع. le président lui-même هو بعد نفسه a inauguré l'usine. نروحوا للجملة الثالثة. شو نقولوا هنا؟ les deux maisons منزلين الاثنين sont à mon frère يعني mon frère أخي. sont à mon frère اللي هي ملك أخي للزوج، الديار في زوج. نجيو جملة أخرى وأخيرة. شو نقولوا هنا؟ les deux conducteurs سائقين الاثنين sont tous deux responsables. sont tous يعني كلاهما les deux الاثنين responsables مسؤولين de l'accident عن الحادث l'accident. ان شاء الله تكونوا استمتعتم واستفدتم في هذه الحصة. ان شاء الله تكون خفيفة عليكم. ايضا ما تنسوناش من فضلكم ديروا اشتراك ولايك وتابعونا ان شاء الله ديما مع جديد مع قناتنا لتعلم اللغة الفرنسية. وشكرا.